سارے دوست بھرا ٹھیک ٹھاک ہیوے، خیریت ہے سئیں، طبیعت صحت ٹھیک ہے؟ سارے دوستاں کوں دعوت ہے، لائیو تے آ ونڄو، گپ شپ کریندے ہیں۔ ساݙا اے چینل سرائیکی کھلیا پئے سئیں، کوٹ چھٹے the channel ہے سرائیکی، سرائیکی نیوز کوٹ چھٹا۔ میں تہاݙا میزبان ہاں انصر خان۔ سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تہاکوں خوش رکھے۔ اساں ہر ویلے دعا گو ہیں، اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان دی خیر کرے۔ میں انتظار ٻیٹھا ہاں انشاءاللہ سارے دوستیں دی۔ حالی تک لائیو تے آیا کوئی کائنی۔ جیڑھا دوست، کوئی وی دوست آوݨ چاہے، اساں حاضر ہیسے۔ اے سئیں اساں نواں نواں اپݨا چینل اسٹارٹ کیتے، سوشل میڈیا the channel ہے سرائیکی نیوز کوٹ چھٹا۔ اساں سارے دوستاں کوں دعوت ݙتی ٻیٹھے ہیں۔ ہک دوست ماشاءاللہ آ ڳئے، لائک we کیتی ٻیٹھے، مہربانی اوندی، کمال مہربانی ہے۔ باقی دوستاں دی وی انتظار ہے انشاءاللہ۔ اساکوں وݙا عرصہ تھی ڳئے سک ہئی ہک اپݨا نیوز چینل سوشل میڈیا دا بݨاؤں۔ انشاءاللہ اساں بݨا گھدے۔ اے تمام دوستیں دے، غریب عوام دے جیڑھے مسائل ہن، او وی انشاءاللہ باذن اللہ بالا افسران تک پہنچیسوں، غریب عوام دی آواز بݨسوں۔ انشاءاللہ کہیں غریب مسکین دا کم نہ تھیندا پیا ہوسی، اوندی ہیلپ کریسوں، نال وی تھیسوں، جیڑھا ساݙے وس اچ ہوسی۔ انشاءاللہ ہر ٹائم اساں خدمت واسطے تیار ہیسے۔ کہیں دوست کوں ساݙی کہیں ٹائم ضرورت پوے، اے ساݙا نمبر ہے 0300، رابطہ نمبر لکھ گھنو، 0300 45 270 6262۔ لائک کرو۔ جو آندے۔ کیا کرے؟ لائک کرو، لائک کرو۔ بھائی جان، لائک we کریسو، سبسکرائب وی کریسو ساݙے چینل کوں۔ اے ساݙا رابطہ نمبر ولا وی ہک دفعہ سݨ گھنو، 0345 270 6262۔ اے واٹس ایپ نمبر ہے۔ ٻیا وی ݙوجھا یو the number لکھ گھنو، 0300 34 270 6262، 0300 34 270 6262۔ ماشاءاللہ سئیں، لائک مل ڳئن، ݙو لائک مل ڳئن، ݙو دوست آ ڳئن ساݙے کولوں۔ اساں انتظار ٻیٹھے ہیں سارے دوستیں دی۔ موسٹ welcome سئیں، جیڑھا دوست آوے گپ شپ کرے ساݙے نال۔ مہربانی ہے سئیں سارے دوستیں دی، کمال محبتاں ہن، کمال مہربانی۔ اللہ تعالیٰ تہاکوں مزید خوشیاں ݙیوے۔ کوئی سوال پچھے، اوندا جواب وی ݙیسوں بھراویں کوں۔ اے ساݙا سرائیکی چینل ہے سئیں کوٹ چھٹے دا، سوشل میڈیا دا، سرائیکی نیوز کوٹ چھٹا۔ 5 منٹ دی روایت بریک۔ اے ساݙا اے ساݙا چھوٹا چھوٹا بیٹا ہے سئیں احمد خان۔ اے ساݙا وݙا وݙا بیٹا ہے ابوبکر خان۔ اے ساݙا بھانجا ٻیٹھے اپݨا شعیب خان۔ اے ماشاءاللہ پڑھدے پئن۔ اللہ تعالیٰ انہیں کوں مزید ترقی ݙیوے۔ آمین۔ لائیو آپ جوائن کرو۔ اے لائیو جوائن کرو، لائیو جوائن کرو بھائی جان۔ لائٹ چلی ڳئی ہے، تھوڑا جیہا اندھیرا تھی ڳئے تے موبائل تے کم چلائی ٻیٹھے ہیں۔ اساں سارے دوستیں دی انتظار ٻیٹھے ہیں۔ پاس کرو۔ ختم کیتی۔